الفلولہ آپ گ آپ اللہ حل بہ رحیب اللہ مل گل ہم اللہ مل کلحم اللہ مل گل ہم رکلو لو میر خل رونے گئے رکلو اللہ نیت ہو سر الحمد, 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 الحمد انك على كل شيء قدير اللهم لك الحمد كله ولك الملك كله بيدك الخير كله واليك يرجع الامر كله علانيته وسره لك الحمد انك على كل شيء قدير اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك فلله الحمد رب السماوات ورب الارض رب العالمين وله الكبرياء في السماوات والارض وهو العزيز الحكيم وهو الله لا اله الا هو له الحمد في الاولى والآخرة وله الحكم وإليه ترجعون ألف لأمين الله لا اله الا هو الحي القيوم وعنت الوجوه للحي القيوم وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم اللهم لا انا نسالك بأننا نشهد انك انت الله لا اله الا انت الاحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وأنزله المقعد المقرب عندك يوم القيامة جزى الله عنا محمدا بما هو ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم مغفرتك أوسع من ذنوبنا ورحمتك أرجى عندنا من أعمالنا ربنا اغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا ذلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم ربنا اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم الأموات ربنا لا تؤاخذنا ان نسينا واخطانا ربنا لا تؤاخذنا ان نسينا واخطانا ربنا لا تؤاخذنا ان نسينا واخطانا ربنا ولا تحمل علينا اصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا واعف عنا واغفر لنا وارحمنا اللهم اغفر لنا وارحمنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين فانصرنا على القوم الكافرين ربنا لا تجعلنا فتنة للذين ظلموا فتنة للظالمين ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين ونجنا برحمتك من القوم الكافرين ربنا لا تزغ قلوبنا ما هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب الله اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم اغتناهم بما شئت اللهم اغتناهم بما شئت اللهم اغتناهم بما شئت ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم عافنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور نفوسنا ومن سيئات أعمالنا يا أرحم الراحمين اللهم أصلح لنا اللهم أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة فإنك إن تكلنا إلى أنفسنا تكلنا إلى ضعف وعورة وذنب وخطيئة يا أرحم الراحمين اللهم يا ارحم الراحمين اللهم اننا ضعفاء فقد في رضاك دوفنا وقل الى الخير بنواصينا وخذل الخير بنواصينا واجعل الاسلام منتهى رضائنا اللهم اشرع صدورنا للاسلام اللهم اشرع صدورنا للاسلام اللهم حبب الينا الايمان وزينه في قلوبنا وكره الينا الكبرى والفسوق والعصيان واجعلنا من الراشدين اللهم اجعلنا هدادا مهديين غير ضالين ولا مضلين يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك يا مصرف القلوب صرف قلوبنا على طاعتك اللهم ان نواصينا وجوارحنا بيدك لم تملكنا منها شيئا فاذا فعلت ذلك بنا فكن أنت ولينا، فكن أنت ولينا، فكن أنت ولينا، واهدنا إلى سواء السبيل، واهدنا إلى سواء السبيل، اللهم اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا اللهم لا سهل الا ما جعلته سهلا وانت تجعل الحسن سهلا اذا شئت لا اله الا الله الحليم الكريم سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين نسالك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمه من كل بر والسلامه من كل اثم لا تدع لنا ذنبا الا غفرته يا ارحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين اللهم لا ولا همًّا إلا فرجته ولا كربا إلا نفسته ولا مرضًا إلا شفيته وعطيته ولا حاجة هي لك إلا قضيتها يا أرحم الراحمين يا أرحم الراحمين اللهم أعز نفوسنا تقواها وزكها وانت خير من زكاها انت وليها ومولاها اللهم ارد بنا في تيسير كل عسير فان تيسير كل عسير عليك يسير ونسالك اليسر والمعافاه في الدنيا والاخره اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معاصيك ومن طاعتك ما تبلغنا به جنتك

ولا تجعل الدنيا اكبر همنا ولا مبلغ علمنا اللهم ارحمنا اللهم ارحمنا اللهم ارحمنا ولا تسلط علينا بذنوبنا من لا يخافك ولا يرحمنا ولا تسلط علينا ولا تسلط علينا بذنوبنا من لا يخافك ولا يرحمنا يا ارحم الراحمين أنت أرحم <تأكلم> الراحمين أنت أرحم الراحمين أنت أرحم الراحمين يا أرحم الراحمين <الوصفة> يا أرحم الراحمين يا حنان يا منان يا حنان يا منان يا بني السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والاكرام اللهم انا نسالك من الخير كله عاجله وآجله ما علمنا منه ما لم نعلم ونعوذ بك من الشر كله عاجله وآجله ما علمنا منه ما لم نعلم ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار اے اللہ ہمارے زندگی کے گناہات کے معاف کر دے اے اللہ ہمارے گناہات کا عفو کر دے اللہ ہمارے زندگی کے पापوں کو اللہ تو تم قدر شاکر ذاتی گناہ اللہ اطلب رحم اللہ ترفور ہے ہمارے گناہوں کو معاف کر دے اللہ اے اللہ ہمارے ماں باپ کے گناہوں کو معاف کر دے እያለ አይደለም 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 እያለ አይደለ

সাহাবা বালা ঈমান ইয়াকিন আমাদেরকে नसीব করে দেন اعلی ঈমানের হাকিকত ও কামাল नसीব করে দেন ঈমানের হাকিকত ও কামাল नसीব করে দেন اعلی ঈমানি গুণাবলী আমাদেরকে नसीব করে দেন আল্লাহ তাওয়ান नसीব করে দেন আল্লাহ সফর শুকর नसीব করে দেন اعلی ঈমানের সমস্ত সিফাত ও গুণাবলী আমাদেরকে नसीব করে দেন اعلی আমাদেরকে দিল কলিকে পাস করে দেন এর আমাদের দিল কলিকে পাস করে দেন सलमान এলাহ ইমানী গুনাবলি আমাদেরকে নসিফ করে দেন এলাহ ইমানের সঙ্গে মদ নসিব করে দেন এল্লাহ রিমানী মদ থেকে হেফারুত করে এল্লাহ রিমানী মদ থেকে হেফারুত করে এল্লাহ রিমানি মদ থেকে হেফারুত করে এল্লা এলাহ ইমানের সঙ্গে মদ ভাই ভাই হেড়ায় দেন এলাহ আপশে ভাই ভাই বানায়ে দেন এল্লা আপশে ভাই ভাই বানায়ে দেন এলা দুক্ষ্মণী শত্রুতা খতম করে দেন মারামারি হানাহানি ঝগড়া বিবাদ খতম করে দেন্লাহ এখলা সে দৌলত নসিব করে দেন আপনি আমাদের উপরে রাজি হয়ে যান আমাদেরকে আপনার উপরে রাজি করে দেন আপনার দেন্লাহ নসিব করে দেন এখ্লা সে দৌলত করে দেন দুনিয়া দলী ভোটগরি রিয়াকারীকে মাফ করে দেন দেন্লাহ এই দাবত বালা কামকে পুরা আলম চিন্তা করেন্লাহ এই কামকে আল্লাহ পুরা আলম চিন্তা করে দেন এলা পুরা আলমকে কাজে হবে সমস্ত মুসলমানকে এ কাজে হবে মুসামে করে দেন এলা এ কাজে সমস্ত রুকাওয়ারকে দূর করে দেন এলা সমস্ত বাধা বিপত্তিকে দূর করে দেন আপনার কুদরত অসীম এলা আপনি আপনার কুদরত সমস্ত রুকাওয়ার আর বাধাকে দূর করে দেন এলা হার শরীরের সারারা থেকে হেফাজত করেন এলা হার কিনের থেকে হেফাজত করেন এলা এ কামকে হেফাজত করেন কাম করলে বাদাদেরকে হেফাজত করেন এলা কামের মারাকিজগুলিকে হেফাজত করেন এলা কামের মারাকিজগুলিকে হেফাজত করেন গাইবি কাহিদ শামিল হাল ফরমান এলা কদম কদমি নুসরত ফরমান এলা সহলত ইউসরের মামলা ফরমান এলা ফজল করমের মামলা ফরমান এলা আফিয়ত মামলা ফরমান এলা যারা আমাদের কাছে দোয়ার জন্য বলছে লিখছে আশা করছে এলা তাদের সমস্ত যাই হাজারকে পুরা ফরমান